تساں آہدے ہو پاکستانی کملے ہن، میں آہداں کملے او ہن جیڑھے پاکستانیاں کوں کملا آہدن۔ اڄے امریکہ اے سوچ ہی نہ بھڑائی ہوسی جیڑھی ساݙے پاکستانی بھڑی اے۔ پچھوں سیٹ دا کھپا چا کیتا سا کہ پٹرول ٻہوں مہانگا اے، سیٹ دا کھپا جو ہوسی تاں کوئی راہ کھڑے نہ آکھیسی لالا اتی تائیں گھدی آن۔ میں اس موٹر سائیکل دے مالک کول پچھیا، میں آکھیا لالا اللہ نہ کرے کݙاہیں چنڳے ماندے تے ٹٻری کوں جو کہیں پاسے کھڑݨا پو ونڄے تاں وت کے کریسیں؟ آکھے ٹٻری تکڑی اے، یاماہا چلا گھندی اے، لڳی لڳی ویسی۔ مسیرو اپݨے گوانڈو مسیتاں کوں جندرے لا کے رکھائے، عوام اوکا چھتی تھئی وتی نے۔ بکھ توں نیں ݙیہدے مسیت چوں پئے چینے یا کہیں ٻئے ٹک توں۔ کل سوانس توں ہک مسیت چوں کہیں یو پی ایس کھول کھڑے۔ پرسوں آجڑیاں دیاں ݙو ڄݨے بھیݙاں چائی کھڑے نے، اللہ دی شان راہ تے پٹرول مک ڳیا نے تے نپے ڳئن۔ آجڑی پیروں نپ کے چنڳا پھانڈا نے تے وت پچھنے کہ کݙے گھدی ویندے؟ تاں پیا آہدن لالا دھپ تے کھلی ہئی، اوݙے چھاں تے ٻلہاوݨ گھدی ویندے سے۔ ہک دکاندار دی فرمائش آئی ہے کہ لالا ہک ویڈیو انہاں نحوستاں تے بݨا جیڑھاں دے جیب وچ پیسے وتی ہونن تے ہٹی توں شے گھن کے پیسے ݙینے نے۔ آہدن لالا اے کاپی تے لکھیں چا۔ آکھے جھڳے چوں پنجاں دی شے گھندن تے اوہے لکھوا ویندن۔ آہدا تاں پتریر وی ٹھیک ہئی۔ ہا پتریر، انہاں دا ہک ہی حل ہے بھئی ہک چارٹ بݨوا تے اوندے تے واضح کر کے لکھ، 100 سے تلے شے گھننے والوں کے ادھار کو 2 سے ضرب ݙے کے لکھا جائے گا۔ امید ہے ایہا پڑھونے ہٹی دے پچھاڑوں ہی نہ لنگھسن۔ اللہ پاک بندے کوں ایݙا ہی کنجوس تے چھتا نہ کرے جو بندہ وتا گندیاں کرے۔ کل ہک بھرا دا یاماہا پنچر تھیا، ڄݨا پنچراں آلے چھوہر دے پیو کوں کال دب ݙتی، آکھے یار یاماہا پنچر تھی ڳیم تے تیݙے پتر کول پنچر لواوݨ آیا ٻیٹھاں، اے پتر کوں کال کر تے آکھے میں نال قطرہ رعایت کریں۔ سپیشل فرمائش آئی ہے کہ ہک ویڈیو مزدور طبقے تے بݨاؤ جو مزدوراں دی مزدوری حکومت پئی نہیں ودھیندی۔ ساݙی حکومت پاکستان توں اپیل ہے، مہربانی کرو، 700 توں 800 روپیہ ݙیہاڑ مزدوری کوئی شے کونی، کم از کم 1000 تک مزدوری ݙیو۔ اللہ دے بندے، 700 دیاں تاں ساݙا ہک پھٹوڑ مزدور جا تے ٻہہ کے سگریٹاں پیندے۔ پتہ نہیں، سمجھ نہیں آندی، لوک وصلاں نال ٹکر کھا کے گینڈے آر جان بݨانے تے اساں پتہ نہیں ہلتھی توں ہلتھی شے کھانے آں تے وت ہی کیوں نہ ݙوڈھے تھینے۔ اصل اے کجھ اپݨا جثہ ہی ہوندے، جتنا ہی پیا کھا بندہ ساوا نہیں تھیندا۔ ہݨ وتا تاں ݙاݙا پرویز خٹک ہی ہے، چنڳا پیسہ کھانے پینے گھرانے دا بندہ، لیکن ڈھانچہ ݙیکھوس تاں بندہ آہدے ٹکر ݙکھوا کے اڳوں چا گھندے۔ ہک تاں عوام کوں اڄ کل ٹرانسپورٹر نکتا کیتی کھلین۔ اڄے چنڳے ٹرین وی ہئی، غریب اتھ اچ وڑ ویندے، نہیں تاں کوچاں دے کرائے تاں غریب توں پورے نن تھیندے۔ اڳوں کوچاں آلے ہکا مہانگے نن تھی ڳئے، نال چھتی ٻہوں تھی ڳئے۔ اڳے بندہ کوچ توں لہݨا ہئی تاں کرایہ منگدے ہن۔ اڄ کل بندہ پورا کوچ اچ وڑدا نہیں، جو پچھوں کیلکولیٹر آیا کھلونے، او سوری، کلینڈر آیا کھلونے، بھئی لالا کڈھ کرایہ۔ ایسے ضلعے جیڑھے اس وقت ساکوں انتہائی زیادہ چاہت نال پئے سݨدن، انہاں چوں ہک بکھر، ݙوجھا لیہ، ڈیرہ، تونسہ، دریا خان، سرگودھا، خوشاب، چکوال، تلہ گنگ، میانوالی تے فوجی بھرا سر فہرست ہن۔ علاقہ وائز ݙٹھا ونڄے تاں ساݙے میانوالی سب توں زیادہ ابھے آلی سائیڈ تے کمبور، عیسیٰ خیل تے کالا باغ، لمے آلی سائیڈ تے پپلاں، کھندیاں تے واں بچراں، ابھار تے موسیٰ خیل تے چھدرو راہ ڳیا ڈیلا آلے پاسے، تاں بھئی ڈیلا آلے پاسے تاں اکا چٹکا ہے جو ایݙے ملک سارا کچے تے کچے آلے شوداں کوں موبائلاں دا پتہ لڳدا نہیں۔ او ملک راتیں ریڈیواں تے فلماں ݙیہدن۔ اے جیڑھے بھرا پچھدن کہ لالا توں کوئی جاب شاب ہی کریندیں یا کونا؟ میݙے بھراؤ، میں اڄے کوئی جاب نہ کرینداں۔ جاب دی آفر آئی ہے جیو نیوز آلاں دی طرفوں، لیکن انہاں آکھے 25,000 تنخواہ ݙیساں۔ میں کہا نہ لالا، 25,000 تھوڑی ہے، 25 دیاں تاں ملک اساں مہینے دیاں بوتلاں پی ویندے ہاں۔ رونقیں ختم ہوئی مرشد، آخری بخرہ بچ گیا ہے۔ میانوالی کے مختلف علاقوں میں ہولے ہولے برخوں کے مکنے کا سلسلہ جاری۔ گوشت مکنے کے بعد کہیں توریاں تو کہیں کدو، کہیں چنگاں تو کہیں بھنڈیاں، کہیں دال تو کہیں توے تے کھمبیاں تے پڈو پکنے کی شہادتیں موصول۔ ادھر ایک گھر میں چرسی فریج میں پڑا آخری 4 کلو گوشت بیچ کر چرس پی آیا۔ جتنی جو مہنگائی ودھدی ویندی ہے، اتنا ساݙا لوک عیاش تے عیش پرست تھیندا ویندے۔ اڳے ڄݨے دی جتی تائیں مچھ ݙاڑھی نہیں لانی، والدین اس کوں بٹݨاں والا فون ہی نن گھنا کے ݙیندے۔ تے اڄ کل ٻچہ انگل دے سر جیݙا ہوسی تے روزانہ گھر دھڑے مریسی کہ بابا میتوں آئی فون گھنا ݙیو۔ ادھو آئی فون ایݙے ماندن، بابا ایݙا سوکھا گھن ہی نہیں سڳدا۔ ہاں تاں ہر کہیں دا ٻہوں تھیندے کہ میݙے کول چنڳے توں چنڳا آئی فون ہووے ہا، لیکن آئی فون اتی تائیں تاں آنے ہی نہیں جتی تائیں چار جائیاں توں ادھار نہ چا۔ میݙی ریڈیو پاکستان دے اعلیٰ سربراہان توں گزارش ہے کہ تساں ساݙیاں خبراں ہر ہفتے ریڈیو پاکستان تے چلاؤ۔ یقین کرو، اساں ایسیاں ایسیاں خبراں تہاکوں جھریٹ جھریٹ کے پیش کرساں جو لوک پئے کٹکارے مریسن۔ تساں ہک مہینہ ساݙے نال چلو، میں گارنٹی ݙینداں ایسے خبرنامے میں عوام کوں پیش کریساں جو لوکاں لٹریناں اچ ٻہہ کے وی پئے ریڈیو سݨن۔ دوستو، زندہ بنداں دی قدر کیتی کرو، زندہ انہاں پچھدا ہی کونی تے مر ونڄ تاں پچھوں ارمان وتے تھیندے نے کہ یار بندہ ٻہوں چنڳا ہئی، اللہ جنت ݙے۔ شودا غریب مسکین ننگا وتا تھیندا ہوسی تے کوئی لیر کپڑاں دی نہ چا پیسوس۔ تے اوہا شودا مر ونڄے، قبراں تے چادراں تے ہار انجے ونڄ لڑکیسن، بندہ آہدے مرحوم دی جنج ہے۔ کݙاہیں کݙاہیں بندہ سوچیندے بھئی یار، شیخ عبدالقادر جیلانی دے دور اچ چور کیݙے ایمان آلے ہن۔ شیخ صاحب دے سچ ٻولݨ دی وجہ توں سارے دیار واپس کر ݙتے نے۔ تے اڄ کل ساݙے آلے چور کٹیندے پہلوں ہن تے پیسے بعد اچ کھسیندن۔ ساݙے آلے چور اللہ نہ کرے اندھارے چاݨنے کہیں جاہ تے ٹکر ونڄن، بندہ بھاویں اڳوں قسماں ہی کیوں نہ چیندا راہونے کہ کوشا کونن وتی واتی اتی تائیں نن چھڑیندے جتی تائیں سارے جیبے پٹھے نہ کرن۔